صحفیان یونین المیان ناودا پریس کلب یونین او ادارگ پا ایوالکارانی تربیت تپاکی و کارانی نوکتر کنگ واسطہ جوڑ کنگ با تاکہ سکی جیڑو جنجال بیمو بیارانی وادا آگوں تپاکیا کلمہ محکم داشت بکنا چوناہا ایوالکار دائم جیڑانی آماچ با گیشتروں مستریں جیڑائشن سرکارو سرکاری نوکر چاہیاں ناوش بن ٹیکدار مافیاز و سیاسی گل ایوالکارانی سرا بش ورا صحافتارا داغدارو صحافیانی بننام کنگ واسطہ وطگڑیں پا نام بیکارو داغدار مردم آیانی تا دیم دیگ با دائیں پیغمبران شعبہ بننام بھی چالاکیں سرکار یا کرپٹیں آفیسر گرانٹ پنڈ او چھاو بسکوٹ نامہ کلمہ بہازورا یونینانی ارزش یونین ایوالکاران چا سرکاری اونرو پندلاں رکھینا سرکاری نوکر ٹیکدار مافیاز و سیاسی کرپٹنگ گل و سیاستدانانی دیما میلانک با جست کنا آیا راج دیما جواب دے کنا سرکاری نوکران لاچار کنان کیا وتی ڈیوٹی و راج ٹیکسانی سرا رستگیں پگارا الار بکنا ٹیکدارانی گٹھا گرا وتی تہا وتی پیرو نزانتکاریں نزوریں ایوالکاران ٹریننگ دیا سرکاری مراحات فنڈ و گرانٹانی سرا پٹو پولی ایوالکاری کنا دا کرپشن بوت مکا درسنگیش وتی آئین ضمیر راج و قلم میں امینچو وفادار باں کہ آیانی مرگا پد آیانی نسل ای پیغمبری کار و آیانی جوہدہ یاد بکا پمشکا صحافیانی یونین پریس کلب و ادارگ المیاں اگر ای مباں گڑا ریو اف سی بی گڑا صحافی و سرکاری نوکر صحافی و ٹیکدار صحافی و سیاسی کرپٹنگ کارندہ صحافی مافیا صحافی و دوز صحافی و بلیک میلر یا صحافی قلم پروش و بازاری جسم پروش میانہ اچ فرق نبی اردو آپ لاپ باں اردو وتی ضرورتانی بندیگ باں اردو اینا چا ملک کے اسپت پوش بلیک میل باں پمشکا صحافتی یونین پریس کلب و ادارہ گلمیاں منگو ہوا ناودا تو گپ زان ہے پرچا صحافی نبوتے دستے گوشا کتا گوشی ادا منی سر انچو مہربان بے بات ہے منی زہا گو آیو کے اپت پشت پودائے نامہ قربان